এবং আকাবেরও কে আমির শরিয়াত হযরত মাওলানা তাউল্লাহ শাহ বুখারি রাহিমাহুল্লাহ তাগি দোনো না বকত মলগরে ওয়াকিফ নি আগা শোরশ কাশ্মীরি ওইলিও হযরত বুখারি রাহিমাহুল্লাহ মুতাল্লিক কে কানোন মে গুন জতি হে বুখারি কে জমজমে কানোন মে গুন জতি হে বুখারি কে জমজমে বুলবুল চহক রহা হে রিয়াদে রাসূল عطا اللہ شاہ بخاری رحمہ اللہ فرمائی اخبر تحریر لی کی میری آدھی زندگی ریل میں گزری اور آدھی جیل میں نیم زندگی میں پا سفر کے تیرہ شوا اور نیم زندگی میں پا جیل کے تیرہ شوا لیکن الحمدللہ ننمون اوتاس دخول و اکابرو لاتیر پارا غنشوی ہو یو بلتا آغا سبق دھراو یو بلتا آغا سبق تکرارو تاغیق مذاکرہ دے اوبر سرکو کہ جمعیت علماء اسلام کے ماں استا اوپو باندے کمہ ذمہ داری آئیت شوئے دا دے دیوبن سبق او مشن ماں اوتا دے کمہ ذمہ داری حوالہ پہلے دا شیخ العرب والعجم حضرت مولانا سید حسین احمد مدنی رحمہ اللہ یہ وزر کے حوالہ لی پہلے دا کہ دا وطن چھ ازادے دا ان خلطاویو نیر قرق پی لیکن تاریخ سے ہوئی کہ دا دا آزادی جنگ چاہ لے لاؤ کڑے دے جدید نکتی رنگے چاہ دے لاؤ لے دے بیا پا دی وطن نا دل تک دی وطن تا دا خفت تشخص چاہ ور کڑے دے ماغا فرمائی یو انگریز معرفی لکل دے فریڈم آف انڈیا آگے کتاب لکل دے ڈبلیو ڈبلیو ہنٹر آگا خفل چشمدید حالات لکلی دی حضرت مدنی رحمت اللہ علیہ داغی ناقل دے آغا فرمائی چب تحریک آزادے کے کوئی چکلا زرات لم ما پخپل استر کو باندے ہو قتل او دبیلی نواخ لے اتر دا امر سر پورے بہر یو ونہ کے دیو یو عالمی دین سر اویزان تو ہوتے او بیا کوئی ما خلقو نتقوس کو ما تیوی داخل ورہ خبر رہا کتا دا عالمانو داغی شہادتون گوڑے دا آزادین دا پارا دا علماء قربانی گوڑے او بیا دا دے وطن دا استخلاص وطن دا پارا دا دیوبن دا بچو داغی جدو جہد گوڑے ماتا یہ چاند نیچوٹ تا لارشا چاند نیچوٹ تا جلارم آل تا جماعت ہو قتل وہی دا دلیل تا امرت سر گوڑے زمان آغا خبر یہ شویتا کم ظلم کم بربریت او کم دا وحشت داستانونا جماعو قتل او بیالا دے او سڑی ویل کم مزید سڑی کول غارے بیالار شاہ دا دینی جامع مسجد داغے حوزو گورا چی پا آغا حوز کے پینز پینز سو علماء دا بے دا خنزیر و دا سوران و پسرمانو کے پاگے کے بے گنڈل او بیا بے حقیت آغا بٹے دا بے ورطا ہوگا اور الحمدللہ زما وسط آغا مشرانو نن منگا دا ناس تدید پارکو خدا نخواستا خدا نخواستا منگا اتاسو داغی ارواحو دا شرمندن ہو منگا اتاسو خبر اکابیرین تا مفتورن نشو آکم سبق چی منتا یاد کرے وغچ تحر نکو باغ امانت کے چکے میں حوالہ کرے دے باغی کے دا قیامت مرتقب نشو منگا اتاسو دا عہد کو چی انشاءاللہ کہ کم سبق منتا میلا شوئے دے دا با امانت دارے و دیانت دارے سرا دا با آگے امت تا منتقل جو انشاءاللہ نمائی عزت مند و محترم آگا اکابیرینو دا تمرا تمرا خوارے و جدو جہت دارا سر پارا اکڑا کہ دلتا کہ دا وطن دا آزاد شی اور بدے دے کہ دا لا الہ الا اللہ محمد رسول اللہ نظام راشی دلتا کہ دا قرآن حاکمیت راشی دلتا کہ نظام عدل قائم شی لیکن منگا اتاس رو قتل چہ داغی نفس آغا پیرنگی لار لیکن داغی پزے باندے نور داغی تالیفت اور جچا داغی پوٹ پالش کری ہو آغا خلق منگا اتاس باندے حکمرانان شو اور الحمدللہ بیان زمان استا اکابرو مفکر اسلام حضرت بڑا مفتی محمود سے رحمہ اللہ شیخ الاسلام مولانا شبیر احمد عثمانی رحمہ اللہ اور بدل حریت
حضرت مولانا غلام گوش ہزاروی رحمہ اللہ او زمونگا کابیرینو آغا سبق حیر نکو او حاغا پا پارلیمنٹ کی آغا پا اسمبلو کی آغا دا اسلامی نظام داغی آغا دعوت او داغی دا پالا دستے آغا جنگ الحمدللہ آغی پا اسمبلو کی ہوکو باری ہوکو او نن کمونگا ہوتا سکو او طول دنیا پا دے باندے خوشحالی مانا منا روئی چھے قادیانے فتح شو او قادیانے غیر مسلم اقلیت قرار شو اگر دا اسلام دا دائرے نبار شو الحمدللہ دا جمعیت علماء اسلام دا بید اکابرینو او دمونگا استاس دا مشرانو آگا محنتونو چنن آگا قادیانے اگر الحمدللہ پا پسپائے بانے مجبور شو او دا دیرے اپتی اختبانے الحمدللہ لندن کا وطختیرو نام دا جمعیت علماء اسلام کردار دے او زمائی زمکندو دیوش کے زمونگا استاسو آئید ملت اسلامیہ حضرت مولانا فضل الرحمن صاحب حفظہ اللہ ننحلی لیڈرشپ کے جکم کاروان روان دے اور ننٹول دنیا دا خبر تسلیم کرا کنن مونگا استاسو دا ختم نبوت مسئلہ دا دا جمعیت علماء اسلام الحمدللہ حل کرے دا اور پھر پارلیمان کی حل کرے دا کبھی دینی مدارس اور جنگ لڑا ہوئی کبھی زمون شاعر اللہ دا تحفظ جنگ لڑا ہوئی کبھی زمون دا نصاب داغی جنگ لڑا ہوئی کبھی زمون دا اسلامی تشخص داغی جدوجہد کی داغی دا تحفظ دا پارا ہنوں کا پاس گورو کہ الحمدللہ دا جمعیت علماء اسلام نے اور دا قائد جمعیت تے چاہا پا میدان کے ولڑ دی لیکن زمون کا استاد کے کارکنانو زمون کا استاد کے ملگرو زمون کا استاد سے سفینہ اولائن بکار دے چاہا مونگا سب سید بھی زمون کا لائن برابر ہوئی زمون کا اتفاق اتحاد برابر ہوئی زمون کا دیو پر سارا مشر کشر ہوئی زمون کا دیو پر سارا نظم ڈسپلن ہوئی اور زمون کا دیو پر سارا الفت او محبت ہوئی زکر جدو دمرا تواغوتی نظام سر مونگا اتا سو جنگی کو بدا آگے دا پارا یو دیر لوئے زمونگا اتا سو پل باہمی او قوت پکار دی کمونگا پا آواز کے ہوایو پنارا کے ہوایو چھے یو آواز او یو قوت پا خدا نا خاصا زمونگا قوت آگا بیا منتشر ہوئی زمونگا انرجی جدا جدا صرف کی گی لہذا دا آگے نقصان آگا بمونگا اتا استوی نن دا ورکر کنونشن چیر نمون دا ورکر پر خبرہ باندے تو بخبرہ ورکریں تاسو طول ورکرانی مون دا طول الحمدللہ دا جمعیت علماء اسلام دا خبرہ وکابرین دا پارا مون دا پا میدان کیو او دا غیر دا پارا چی سو قیادت مون دا سمداری حوالا کی مون او تاسو با الحمدللہ دا غیر پورا پورا یعنی تن من دن دا غیر دا پارا بقربانی ورکر لیکن دمائی عزتمند و محترم نن پا موجودہ حالاتو کے چکم دا پی ٹی آئی پا شکل کے یا کم دا بے حیائی پا شکل کے یا کم دا غیر اسلامی قانون سازی پا شکل کے آغا پا پارلیمنٹ کے آغا یا جگڑا روانا دا دا حق و دا باتے یا مارکہ روانا دا دا پا دا مارکہ کے ممن اوتا سلگاتی دا پا دے اوقات کی اوسیز اگر پارا اللہ تعالیٰ یو ٹیم مقرر کری منگا اوتا سبور و نزدی وطن ہمسائے ملک افغانستان کے تقریباً شل کالا طالبان او مجاہدین او ہوا دا تواغوتی قوتون سرا و دا امریکی گنت ظالم سرا برسری پیکار شل کالا حقی شہادتون او خوڑل اغی باندې ظلمونه وشول افغانستان یې لوټه لوټه کړ لیکن الحمدللہ نن ټولې دنیا او کتلا چې دا غی سب په تهدو دا غی لائن برابرو دا غی اخلاص هغه برقرارو الحمدللہ نن داسې حالات ټولې دنیا او کتل چې هغه امریکا هغه د وایټ هاوس پورې په داسې منډه باندې وغلاولا چې نن دا غی نه هغه پټرون هغه په باګرام ایئرپورټونو باندې پاتې شو او انشاءاللہ چندہ سے با اللہ رب العالمین سرنگ پا افغانستان کی امریکہ ہے تختیدہ دا
دغه شان ان شاء الله د پاکستان نه هم داغي جنټان تلو کوي ان شاء الله. لہذا داغي د پارا زمای زمندو زمونږ استاد وړي زیات د مهنت داغي ضرورت دی. او مخکې وخت کې چې میمه ګورنمنټ راغی د قائد جمعیت مولانا فضل الرحمن صاحب په مشرۍ کې نو تاسو وکتل یا خو هغه خلق او هغه ادارې وي او هغه یعنی بین الاقوام او دغه ملکی خلق او چې هغې به یاره مولیان دا د جومات خلق دی او دا په سیاست نه پوهېږي، دا په اسمبلۍ چلولو نه پوهېږي، دا په منسکو په سینیټرشپ باندې نه پوهېږي. لیکن الحمدللہ وروسته بیا هغې خلقو په خپله تسلیم کړه چې بھائی که په اخلاص سره څوک د قوم او د ملک او د ملت خدمت کولی شي هغه دغه علما دي. تاسو وګورئ نیک چې هغه زمونږ سره څومره دشمنۍ هم کوي، د مولانا صاحب زمونږ د لیډرشپ د هغې پسې څومره لاس وي او بیا ګورنمنټ د هغې په شان او څومره هغې ګمراه کوي. لیکن 8200 کسانو لسٹ نیب جاری کو جدی دا قوم مال پڑے لے رہے کرپشن اکڑے رہے دا قوم خزانہ ہی اٹھے لے دا پاگی کے دا جرنیلان انہوں نے اشتا پاگی کے دا بیروکریٹس انہوں نے اشتا پاگی کے دا پی ٹی آئی دا مسلم لیگ پاگی کے دا پیپلز پارٹی پاگی کے دا این پی دا ہر پارٹی انہوں نے اشتا الحمدللہ کا پاگی کے نم نشتا اگر دا جمعیت علماء اسلام دا مشاران انہوں نے اشتا. چیئرمین او دی ایریگیشن منسٹر ہوں موضوع بحث داوا کہ مشرف دا ڈائریکشن ورکڑے چھ کالا باغ دیم تو ناری ور دا بدی سبو رائے اگ نو چھ کالا باغ دیم دنگ بارا مناسب تے کہ مناسب نہ دے دی لوی میٹنگ او او باغی دے خلق ناس تو نو اچھا خلق پر رائے ور کولا نثار میمن ہوئی وی دا تے او چھ ہرا دا خیبر پختونخوا اگ وقت سرحدو وی دا سرحد تو ایریگیشن منسٹر رائے اخلو چی دے سو جی کانا باغ دے ہونی چاہیے کہ نہیں ہونی چاہیے. زمان نمبر را گئے نما اور تاوی چی جناب والا قرآن و سنت کی تناظر میں میں کہتا ہوں کہ کانا باغ دے نہیں ہونا چاہیے. مابتا تھی ماتا ہوگا دل دے حیران پاتا ہے ماتا ہے حاکر صاحب منسٹر صاحب قرآن و سنت کی اس کے ساتھ کی رابطہ ہے. نما اور تاوی ابھی سنو ماور تو یہ چھ کالا باغ ڈیم زمون پروپوزل را دے چھ باشا ڈیم جوڑ گئے کالا باغ ڈیم میں جوڑا ہوئے. نمبر ایک کہ چھ دے باشا ڈیم جوڑ گئے نو دی صوبی تا خیبر پختونخوا تا دی تا با 4000 میگا واٹ بجلی میلا ہوشی اور کہ چھ دے کالا باغ جوڑے نو 3500 میگا واٹ میلا ہوئی نو چھ دری نیم ذرا بجلی میگا واٹ پیدا کرے نو سلون نیم ذرا ورنے پیدا کرے. نمبر دو مہمان جی تم رسلڈی کرے دا نو پارے کے دارا چھے کچھرے باشا ڈیم جوڑ شی آغا کوستانا و گلگت آغا علاقو باندے نو زمونگا تربیلا ڈیم دے وقت کی آغا دا سرٹ نڈک شوے دے آغا دا لہینا دا خور نڈک شوے دے نو دا دی ایج او دا دی مدت تو سر نورم سیوا شی او کنی دا دی مدت پا کمی گی. لہذا کہ منگا دا غوالو چھے تور پہلا ڈیم چھے دا طول وطن او دا طول ملک دا طول نا آلا ڈیم دے او دا دی زندگی دے نورم دے رشی دا باشا ڈیم مانے جوڑی گی. او نمبر تین میں اس کو جے کم دے لو جے کر سیلا برا شی بارانو نڈیر شی دا منگا نوخار او دا منگا چار سدا او دا منگا مردان او پی خور نا اوس متاثر ہوئی او چھے تو دا بکالا باق کلا دیم ہم جوڑ گی. نمبر تین داغی دا پارا میں دے وجہ نماتا تنازے کرو تو کہ نبی مہربان جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کہ دع ما یریبو کا الہ ما لا یریبو کہ کم شے متنازع دے اگر پریک دا کہ کم شے غیر متنازع دے پارے بانے عملو کرو. الحمدللہ علماء پہر یو ڈیپارٹمنٹ کی اگر کہ دومر اصلاحات اکڑل
او دومره په اخلاص سره او په ایمانداري سره وکړل جنن هغه یعنی ټول سوبیه د پاره مثال نه موږ په ملکان کې یو دیګر جوړ کړو ملکان 3 پیج لګل شي عرب روپۍ موږ دوراني صاحب راغلي وي چې بری کې وتا سو دا کمپلیشن کوي الحمدللہ تاریخ گواہ دے پا 5 ارب روپے کے مہاگڑیم مکمل کو 1 ارب روپے ننم خزانہ گواہ دا جدا 1 ارب روپے دا ہوں واپس پا خزانہ کے جمع اور بیاد آگینا منگ اخپل علاقے تا یو نہر جوڑ کو اگر نہر تو ہوئی پیزے ایریگیشن سکیم تا سلاٹ شیو کو رہے دا منگ علاقے تا بے وچا بے وچا آگا وچا علاقہ الحمدللہ 50,000 جریب زمکا نا دوں گا سیرا اس کو دا غنی ہے آورا تو پی غور نزاجی سے دیل آقی نا یو مورانا سے براغلے ہو نا غیر رما خدا خیال دے چکہ جلے دا خلقو دا پارا یو سکی ممنی نو صرف دانی ہے تو دوی دا پارا کاتی دے الحمدللہ پی ایجوکیشن کی پی ایریگیشن کی پی ایگریکلچر کی پہاں ڈیپارٹمنٹ کی ودا خودے ٹھوڑ کوئی دا خبر تسلیم کرے دا لیکن دمائی عزت مندو دمونگا مین مقصد آگا دا سی دونا ندی دا دمونگا مجبوری دی دا دمونگا ضرورتو ندی دا بند یہ قوم تا ورکو دکا چا قوم گنن پا مہنگائی کے دے او نن قوم بے روزگاری شوا او نن قوم ماننے بدمنی شوا نن مونگا ہوتا سبورو پی ٹی آئی گورنمنٹ چکم نارے سر راغلے او چا مونگا پا قوم تا دا ورکو او ستا سبلا وزیر اللہ دو دے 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 اتکا لوشو دا پی ٹی آئی اندکالا مخکنیو دری ور سرداشو لیکن پتی دورانیا کی تاسو کو رئی نند صوبے دا سے پورا حالات تھی چھے نند بے روزگاری سم رسے واشوا تقریباً 16 لاکھ کسان دادی دا روزگار نمحروم اکنی خدا ہی وقت کر دا محکم ہونا او بیا نمینگائے چھنن خلق کو خودکشے بانے مجبورہ دے اگر مونگ یو مجلس کے ناس تو مختلف پارٹو والو ناغی وی چیر دیو خدا خبر اکڑے ونو داولی دا چلو شو ما او تاوی دا سی چل شو کہ اگر یو سڑے ونی تخطے ہو جبیارا کو دیدے نشو ناغی وی چیر دیو لیکی او اقل من سڑے دیو دا اگنا بتا پوز کو دیو ایچ چالے چل نور دیو خدا دا سڑے بسنگ را کو دیو ناغا سڑے لچلار ویلا دیر اقل من سڑے دیو ناغی بات ماتر دا دیو الاشتا پیدا شو یو بڑا رسے ہوں گو رہے اگر اسے اگر تو ورتا کڑا وی دو تے ایک دو تین وا مہا جی تین وا نو دے بنا کا گئے او جی تین نہیں جو سڑے ہکتا ابرے وا سو اگر دے بنے مڑ ا تو یہ رفت دا جا دو تے نیٹھی علاج نشتا او گری پتی تیری قبان دے ہوندے کوئی نہ بلا شے کڑا کڑا وکھ لے نو دی اصل کی دے جاپان او دے جرمن دا ریز کم دے مارا ایکسرسائز کو من باندے کوسا نہیں تے جاپان جوڑ کو نہیں تے جرمن جوڑ کو ہم نے روں گا پاکستان عمران عورت کا باہر ہر زمانے عزت مندو بدی حالات کے طول استر کے قوم صرف اور صرف اگر بقائد الامیت مولانا فضل الرحمن سے پائی دی اور داغی وجہ دانا نا سکور ایدا سی او قائد چہ داغی والد سے وزیر اعلیٰ پاتی شئی ہوئی دستو بھی پخپلا دا کشمیر کو میٹھے دا وفاقی منسٹر برابر کل کشمیر کو میٹی ہو کل فارن افیر آگئی کڑی رونے سینیٹران پکی پاتی شوی دی ایم این ایس پاتی شوی دی ایم پی اے پاتی شوی دی او زمان نیشنل لیڈر نہ دے انٹرنیشنل لیڈر دے لیکن نن نا پور آگا پہ اسلام آباد کے خبر دے نیش دے نن دا ٹول قوم دا خبر منی نن دا ٹول قوم دا خبر دا تسلیمائی الحمدللہ کسرگی دی اگا قائد چیتا دی اگا علماء تا دی اگا جمعیت علماء تا دی نمون اوتاسو دا وقت دا تا قادا دا کہ من اوتاسو فلسفونا کم منظم کو کم متفق او متحد شو او بالائی جماعت تحتانی جماعت اگا بدی کہ پورا دیو بر سر کوارڈینیشن دا شفقت او دارنگی دا ادب او دا احترام دا غی پہلو دا سروات لو انشاءاللہ دا اللہ رب العالمین دا امید دے کہ مستقبل با انشاءاللہ دا جمعیت علماء اسلام بھی اللہ رب العالمین با تاریخ بھی اپنی آپ کو دہرا رہی ہے اور بے خور کے دکم پر ادرام را روان دے 14 تاریخ باندے انشاءاللہ من اوتا سبا
زمت ہے نظاری دپارا پورا مکمل قافلے روانی انشاءاللہ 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 او دیم پیخور کے بوتا دا خبر اصابتو انشاءاللہ دا صوبا دا علماء صوبا دا دا صوبا دا غیرت مند پختنو صوبا دا دا صوبا او دا خورا دا مجاہدین خطہ دا او پا دے زیبان نے کسو دا مغرب ایکسرسائز کئی پا دے زیبان نے کسو دا مغرب قانون سازی کول غواڑی پدی دیوانے کسو دا مسلمانے دو دا پار چا دا اجازت نور کول غواڑی دا سے قانون سازی شروع کرے دا انشاءاللہ دا خلق دا با اخبر جماعی میلا برطانیہ دلی گو انشاءاللہ اور دا اخبر خبر ختموں کہ منگا اتا سو دا مشن جاری وی دا تحریک بچائی وی مفکر اسلام حضرت مولانا مفتی محمود رحمت اللہ علیہ پر کلمات باندھے چیا تو اس سرزمین پاکستان پر اسلام کا نظام عدل جاری کریں گے یا پھر جان دے دیں گے درمیان میں کوئی تیسری راہ نہیں. وآخر دعوانا ان الحمدللہ.